أعوذ بالله من الشيطان اللعين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله الذي جعل الحمد مفتاحا لذكره وسببا للمزيد من فضله ودليلا على آلائه وعظمته. ثم الصلاة والسلام على أشرف بريته وخاتم رسله وأمين وحيه ومبلغ رسالاته الذي دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى، الذي سمي في السماء بأحمد وفي الأرضين أبي القاسم محمد وعلى أولاده الطيبين الطاهرين سيما بقية الله في الأرضين، روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء. أما بعد، قال مولانا أمير المؤمنين عليه السلام: كونا للظالم خصما وللمظلوم عونا. عزیزان محترم، یتی خدمت لہ سلسلہ وار قرآن مجیدی سورہ مبارکہ بقری حوالے کہ گفتگو بین یودپا، لیکن دِرِنگ مناسبت پو زیرس نارے یتنگ گنگمہ لہ ن٘وزِن یود کہ ماہ مبارک رمضانی آخری جمعہ امام راحل امام خمینی رضوان اللہ تعالی علیہ سی یوم قدس عالمی عنوانی کھہ یا نہ ن٘ا لہ منائی بیا رگوسپن زیرے سکلسید اور یقین آخری جمعہ یوم قدس عالمی طور پہ کھہ یوم فلسطین عنوانی کھہ بہ زیرے سکلسید زیرے زیرس نارے دیکھہ امام خمینی سی یا نہ ن٘ا لہ دو زیرے مہ زیرس کہ دی یوم آخری جمعہ، یوم کربلا، یوم نجف، یا نہ ن٘ی باقی مقدسات کُن عنوانی کھہ، بلکہ تمام تر سیاسی، مذہبی، وطنی چیز گنگمہ نہ دوسے تھغرِنگ یقسے صرف اور صرف انسانیتی درد، انسانیتی پیش نظر امام خمینی سی یوم قدس عالمی عنوانی کھہ کھُوری فیاقپو سی دی جق پو منائی بہ زیرے یا نہ ن٘ا لہ سکلس۔ عزیزان محترم، اور دیو زیرس نارے قضیہ سیاسی چیز قضیہ مین، دیو زیرس نارے گا قسمی خاص مکتب فکر چی نہ دشی یودپی مربوط یودپی لس چی مین، بلکہ دیو قضیہ دینی اِن، قضیہ اخلاقی اِن، قضیہ انسانی اِن، قضیہ عدالت اِن، اور یا نہ ن٘ا بحیثیت مسلمان چک چکی دکھ درد اینو بحیثیت انسان یا نہ ن٘ا اگر انسانیت تقاضائی کھوانگ ہلتخ زیرے زیرس نارے، دے صورت پینو یا نہ ن٘ا دیو منائی بیا یودپو انسانی تقاضا اِن کہ 1948 نو فلسطین کھہ اسرائیل ژوخ قبضہ بیس اور نہ صرف قبضہ بیس پو ژیکھہ کھونگ سی اکتفا بیتا، بلکہ قبضہ بیس پی بعد لا فلسطینی اونی کھہ ظلم و جور اور کھونگنی ناموس کُنی ہتک حرمت، مقدسات کُنی توہین، بے دریغ انداز کھونگ سی بیس۔ لہذا امام خمینی رضوان اللہ تعالی علیہ سی 1979 نو دی اقتراح پو یا نہ ن٘ا لہ مِنس کہ روز جمعہ یعنی آخری جمعہ ماہ مبارک رمضانی کہ دی بینو یا نہ ن٘ا سی فلسطینی حوالی کھہ آواز اٹھائی بیا اور مظلوم کُنی حمایت بیا اور ظالم کُنی مخالفت بیا۔ لہذا عزیزان محترم، دی ہدف پہ، دی اعلان پہ اہداف چی بخچی یود۔ چا یوم قدس عالمی عنوانی کھہ دیو منائی بہ زیرے یا نہ ن٘ا لہ سکلفن زیربا یودپو۔ لہذا عزیزان محترم، گومگوے رس کھہ اگر یا نہ ن٘ا سی ہلتخ زیرے زیرس نارے، چا زیربا نہ دی پو زیرے زیرس نارے امت اسلامی فری اور امت انسانی فری حالت روزی نو، یعنی کھوئے کھہ خاص کیفیت چی طاری یود اور پاک و پاکیزہ سونگسے پورا ماہ مبارک رمضان پو کھو روزہ دُوکسے عبادت الہی نُو مل لہ کھیونگسے نہ آخری دی جمعہ بیکھہ تھونما نہ کھو لہ صرف فیاق نہ روزو ژا کافی مین، صرف زکوٰۃ و خمس پو ژا کافی مین، صرف یا نہ ن٘ا سی تسبیح و تہلیل بیس پو ژا کافی مین، بلکہ انسانیتی دُکھ درد پو سی یا نہ نِ٘یس نِنگ دُوکپا، مظلوم کُنی دُکھ درد پو سی یا نہ نِ٘یس نِنگ دُوکپا، لاچار کُنی دے پریشانی سی یا نہ ن٘ا سی ن٘تی پریشانی خسم۔ جس طرح یا نہ ن٘ا سی باقی عبادات کُن عبادت شیسے بیا ژوخپو، مظلوم کُنی حمایت بیا یودپو سا یا نہ ن٘ا سی عبادت شیسے بیا، اور ظالم کُن سے نفرین بیا یودپو سا یا نہ ن٘ا سی عبادت بیا۔ لہذا دے عنوانی کھہ ہدف چِک پو دو اِنپا کہ امام خمینی سی جس طرح باقی تمام عبادت کُن لہ اہمیت یودپا نہ ژوخپو کہ مظلومی حمایت بیا یودپو لہ سا اہمیت یودپو، دیوسے عبادت پتہ کم مین۔ ظالم نہ سے برسر پیکار گوا یودپو سا عبادت شمار اِن، دیوسا باقی صوم و صلوۃ پو پتہ کم مین زیربا۔ ن٘وزِن گو چُکپا فری دے ہدف پو، دے یوم قدس پو یوم قدس عالمی عنوان کھہ منائی بیا یودپو لہ زور تنگس۔ اور نِ٘یس رزی کھہ عزیزان محترم کہ فلسطینی قضیو زیرے زیرس نارے دیو کبھی یا نہ ن٘ا لہ بجت مہ بجت پو رگوسپن چا زیربا نہ فلسطین زیرے زیرس نارے رب ذوالجلال سی انتہائی بابرکت بیاسے، سبحان الذی، رب ذوالجلال سی پیغمبر گرامی اسلام، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ، کہ دے بابرکت مقام قرار تنگفی یودپی دے جگو، اسرائیل ژوخ نجس اور غاصب پو بیا لق تو تھونے، دے بی حد کی حرمت بیا یودپو دیو گا مسلمان چِک لہ دیو آسان مہ شیس پو رگوسپن اور دی بیکھہ شدت کھہ استنکار بیا یودپن زیربا یودپو یا نہ ن٘ا سی ہمیشہ ن٘تی ذہن کُنے نُو یقپا فری یوم قدس عالمی یا نہ ن٘ا لہ بیان بیا یودپو امام راحیل سی سکلس۔ اور خسوم رسی کھہ زیرے زیرس نارے یا نہ ن٘ا سی عزیزان محترم گا جگی کھہ غاصب چِک، محتل چِک اگر کھونگ سی احتلال بیاسپی بعد لہ، غصب بیاسپی بعد لہ، دے بیکھہ کھونگ سی دو زیرے کہ دیو ن٘ئی غصب مین زیرے زیرس نارے دے صورت پینو یا نہ ن٘ا سی حق نہ یمبو مِنین چی باطل نہ برسر پیکار سونگسے جس طرح مولا امیر المومنین علیہ السلام سی کسل بیوس، کونوا للظالم خصما وللمظلوم عونا۔ ظالم کُن دسے یا نامی سا مد مقابل نہ دوک۔ ظالم کُن نہ یمبو مہ کھونی مِگینو مِک تنگسے یا نہ ن٘ا سی کھونگ نہ یمبو کڑا تونگ، کھونگ دسے برسر پیکار گوا رگوسپن اور مظلوم کُنی یا نہ ن٘ا سی حمایت بیا رگوسپن۔ لہذا فلسطین، قضیہ فلسطین پو زیرے آیا صرف اسرائیلی قبضہ بیاسپو ژیگا چھوق مید، بلکہ کھونگ کھوتی حق اِن مید پو سی ثابت بید۔ کھونگ چی زیرید روئے زمین کھہ اگر خلقت ارض پو اگر بیاسے زیرے زیرس نارے یہودیونگ فری خلق بیاسپو یودپن کھونگ نظریہ اِن دیو اور دے بی علاوہ تمام تر انسانیت کھونگ فری مزدور حیثیت اِن اور باقی تمام انسانیت کھوتی فری فچوس پی زیربا یودپی دے کانسیپٹ پو کھونگ یود۔ لہذا دے کانسیپٹ پو ختم بیا فری یا نہ ن٘ا سی یوم قدس عالمی ظالم کُنی مد مقابل سونگسے اور مظلوم کُنی حمایت فری یا نہ ن٘ا لہ منائی بیا رگوسپی یودپن۔ اور عزیزان محترم اور یا نہ ن٘ا لہ ن٘وزِن یود قبلہ اول اِن، قبلہ اول مسلمان کُنی مقدس اِن مید مقام اِن، لہذا مقدس مقامات اِن می عنوان کھہ یا نہ ن٘ا لہ ضروری اِن کہ یا نہ ن٘ا سی ن٘تی مقدسات کُنی دفاع بیا یودپو۔ دوسے اگر داعش نہ دسے یا نہ ن٘ا سی نفرت بید زیرے زیرس نارے وجہ پو یو اِن کہ یا نہ ن٘ا نہ کھوے ذاتی چنگ دشمنی چنگ میدپن۔ اگر یا نہ ن٘ا سی داعش نہ نفرت بید زیرے زیرس نارے، القاعدہ نہ نفرت بید زیرے زیرس نارے، یا نہ ن٘ا سی باقی ٹیررسٹ اِن بیدے تنظیم کُن یا نہ ن٘ا سی مخالفت بید زیرے زیرس نارے وجہ پو یو اِن کہ یا نہ کھونگ سی چی بید جو، یا نہ ن٘ی مقدسات کُنی حد کے حرمت بین کھورید، یا نہ ن٘ی مقدسات کُن ختم بیا یودپی کوشش بید۔ لہذا دیکھہ فلسطین سے یا نہ ن٘ی مقدسات اِن، قبلہ اول عالمی سی عظمت مِنسید، خداوند عالمی سی تھوسلوک مِنسید دے مقام پو لا، لہذا یانہ ن٘ا لا برداشت می گوار رگوسپید پن کہ یانہ ن٘ی دے مقدسات کُنی کھہ کھونگ سی مقدسات کُنی حرمت خیال مہ یقپا۔ دونگ نُو یانہ ن٘ا لا تھون٘ید دے بوٹ نہ دریسے قبلہ اول اِن میدپی مسجد اقصی نُو کھونگ گوید۔ لہذا دیو حد کہ حرمت پو دیو گا غیرت مند مسلمان چِک اِن زیرے زیرس گا زندہ ضمیر یودپو یودپی انسان چِک اِن زیرے زیرس نارے، مسلمان چِک اِن زیرے زیرس نارے کھونگ کبھی دیو قبول می بیا یودپو یودپی کہ یانہ ن٘ی مقدسات کُنی حد کہ حرمت بیا یودپو یودپو۔ لہذا عزیزان محترم اور خسُومی ریسی کھہ خدمت لا عرض بیاس اہداف ایشن یود گنگمہ بیان بیا یودپو یودپی ن٘تی سی دے وقت سمیت اور امام راحل لی سی یانہ ن٘ا لا دیو دے بو فری ن٘تی فری حکم مِنس کہ دے یوم القدس پو یوم القدس عنوان کھہ منائی بیا رگوسپید پن زیربو چا زیربا نہ اسرائیل زیرے زیرس نارے ناسور چِک اِن، اسرائیل زیرے زیرس نارے مرض خبیث چِک اِن کہ دے مرض پو اگر چِگے نُو منتقل سونگ زیرے زیرس نارے دے مرض پو سرایت بیاسے تمام لہ کھیدپا یودپو۔ لہذا یانہ ن٘ا لا تھون٘ین یود دوسے دی ناسور پو سی یا نام نہاد اسلامی ممالک بخچی کھوتی زیر تسلط اینگ کھیونگسید اور دے بی وجہ سی کھہ دوسے کھوتنگ سی ڈائریکٹ عنوان مہ گوا دے ناسور مرض خبیث پو پھیلائی سونگسے کھونگ سی چی بید جو، دوسے یانہ ن٘ی فلسطین ہلتا زیرے، یمن ہلتا زیرے زیرس نارے، یانہ ن٘ا سی سوریہ ہلتا زیرے زیرس نارے، شام ہلتا زیرے زیرس نارے، یانہ ن٘ا سی افغانستان ہلتا زیرے زیرس نارے، دی گنگمہ یا ناسور پو بی چِن جو، دی بی اثرات اِن۔ لہذا عزیزان محترم، افسوس پو ن٘ا لا دو گوید کہ یانہ ن٘ی برے نُو بخ چِک دینے بیوس یود کہ کھونگ کھودانگ لا دی بی خلاف زیربا جرأت مید، کھونگ کھودانگ لا مظلومی حمایت بیا جرأت مید، لیکن مظلومی حمایت بے کھن کُن لہ سی کھونگ سی حمایت بے چُک مید، کھونگ خلاف سی کھونگ سی چی بے جو پروپیگنڈا بیان کھورید۔ لہذا عزیزان محترم، دوسے بخ چِک دینے گروہ چی بیوسید کہ دی یوم القدس العالمی نُو تنگما یودپی نعرہ اونی، یوم القدس عالمی نُو دیو منائی بیا یودپی دی جلوس کُنی کھونگ سی مخالفت بید، کھونگ زیرید دیو بیاسپی چی فائدہ، اسرائیل لا چی نقصان گوین نہ مسلمان کُن لا چی فائدہ گوید۔ لہذا عزیزان محترم، دیو فائدہ اگر گوا مید زیرے زیرس نارے چا کھونگ لا چا تکلیف گوید، چا کھونگ سی دی بی حوالی کھہ مختلف سازش کُن بیاسے دی جلوس کُن ختم بیا یودپی کوشش بید۔ دوسے سوشل میڈیا کھہ ہلتا زیرے زیرس نارے، سوشل میڈیا کھہ یانہ ن٘ا سی اگر اسرائیلی حوالی کھہ گفتگو چِک بیاس زیرے زیرس نارے، یانہ ن٘ا سی سوشل میڈیا کھہ فلسطینی حق نُو چی زیرے زیرس نارے، ایک دم یا کھو بلاک بیاسے فنگید، یا ایک دم کھوے دے پوسٹ پو ختم بیاسے فنگید۔ وجہ پو چِن؟ یقیناً دی بی نُو اثر یودپو یودپی۔ لہذا دی یانہ ن٘ا سی اگر نعرہ تنگید زیرے زیرس نارے، دی نعرہ ضائع می گوا یودپو یودپی، بلکہ اگر ظاہراً دنیای کھہ ضائع سونگ زیرے زیرس نارے، عند اللہ دیو محفوظ یودپو یودپی۔ خدائے سامنے دیو محفوظ یودپو یودپی۔ قیامت جق لا یانہ ن٘ا لا ترید کھیانگ سی مظلومی خلاف چا، مظلومی حمایت چا آواز اٹھائی مہ بیاس زیربا نہ، یانہ ن٘ا لا کم از کم یوتو زیربا اِن پروردگارا، ن٘ا سی مظلومی حمایت نُو ن٘ا سی آواز اٹھائی بیاسیدپا، لیکن ن٘ی آواز پو لا سنا بے کھن مہ سونگ۔ دیو آخرت کڑا اِن، لیکن دنیا سی دی بی اثرات یودپو یودپی۔ لہذا عزیزان محترم، ینگ بخ چِک دینے یود کہ فلسطینی مسئلو نہ کھوتی ذاتی یا مسائل بخ چِک ملائی بیاسے نہ دو پیش بیا یودپی کوشش بید، تاکہ اصل مسئلو بی وزن پو کم گوا۔ ن٘ا ہلتا زیرے زیرس نارے دوسے باقی ممالک کُنی حوالی کھہ داخلی مشاکل یود، دے مشاکل کُن سی دی فلسطینی مشاکل پن کھیونگید۔ بے شک یانہ ن٘ا سی مشاکل بیان بیا یودپی زیرے زیرس نارے، یانہ ن٘ی سال بری باقی جق کُن سی دے جق کُن یانہ ن٘ا سی مشاکل بیاس، یانہ ن٘ی قومی مسئلے یود نہ، یانہ ن٘ی ملکی مسئلے یود زیرے زیرس نارے، دے صورت پہ یانہ ن٘ا سال بر یانہ ن٘ی شیدے یود، آیا صرف فلسطینی دی مرحلہ کھہ تھونما چِک یانہ ن٘ا سی ن٘تی مشاکل کُن کھیونگسے دی کھہ ہرکِمسے زیربا، تاکہ اصل قضیہ فلسطین پو یانہ ن٘ا سی کمزور بیاسے فنگما۔ عزیزان محترم، لہذا دی سازش کُن یانہ ن٘ا لا ن٘وزِن گوا رگوسپید پن۔ دی یانہ ن٘ا سی اصل قضیہ بی بارے نُو آواز اٹھائی بیا رگوسپید پن۔ لہذا عزیزان محترم، دوسے القدس بارے نُو اگر یانہ ن٘ا سی آواز اٹھائی بید زیرے زیرس نارے، دیو یانہ ن٘ی زندہ ضمیری علامت اِن، یانہ ن٘ی نُو انسانیت یودپی علامت اِن، یانہ ن٘ی نُو مسلمان چِک چِک بارے نُو دُکھ درد یودپی علامت اِن۔ من أصبح ولم يهتم بأمور المسلم فليس بمسلم۔ پیغمبر۔ پیغمبر فیاقپوے کسل اِن دے کہ سُو چِک دے حالت چِگِنگ نُو کھو گیوخپا بیک کہ من أصبح ولم يهتم بأمور المسلمين، کہ مسلمان کُنی امور کُنی بارے کھونگ اہتمام مہ بیاس زیرے نارے، فليس بمسلم، کھو کھوانگ مسلمان مین۔ لہذا عزیزان محترم، اگر چیچینی نُو ظلم گونی زیرے نارے، اگر برمے نُو ظلم گونی زیرے نارے، اگر یمن نُو ظلم گونی زیرے نارے، اگر افغانستان نُو ظلم گونی زیرے نارے، اگر پاکستان نُو ظلم گونی زیرے نارے، اگر کشمیر نُو ظلم گونی زیرے نارے، یا نہ ن٘ا بحیثیت مسلمان دے ظلم کُنی خلاف آواز بلند بیا یودپو، یا نہ ن٘ی فریضہ اِن۔ دے ظلم کُنی، ظالم کُنی مد مقابل نُو، یا نہ ن٘ا لنگسے ن٘تی وسعت حساب، یا نہ ن٘ا لا اگر کھونگ نہ مد مقابل سونگسے جنگ بیا ن٘ینا زیرے نارے، دے صورت پہ یا نہ ن٘ا کھونگ مد مقابل سونگ، اگر یا نہ ن٘ی دے حساب طاقت مید زیرے نارے، کم از کم یا نہ ن٘ا سی ن٘تی زبانی کھہ کھونگ دے نفرت بیا رگوس یودپِن۔ یا نہ ن٘ا سی فکری طور پر کھونگ نہ دسے، کھونگ اپوزٹ سائیڈ پر دُوکسے یا نہ ن٘ا سی کھونگ نہ دسے نفرت اظہار بیا یودپو یا نہ ن٘ی کھہ ضروری اِن۔ لہذا یوم قدس عالمی امام خمینی سی یا نہ ن٘ا لا مقدس اِن یودپی دے مسجد اقصی فلسطینی کھہ احتلال بیاسے، غاصب لدنے دُوکسے یودپی دے اسرائیل پو کھوے وجود پو ناپاک اِن، کھوے وجود پو دیکھہ غاصب اِن زیربا یودپو یا نہ ن٘ا سی دنیا لا ن٘ون چُکپِن، یا نہ ن٘ا سی جو آواز چیز چِک بارے نُو آواز چی اٹھائے بین دُوکپا نہ یقیناً دی ثمر آور گوین۔ یانگ کبھی مہ خسوم کہ یری دی آواز پو اثر می گوا پِن زیربا یودپو۔ لہذا عزیزان محترم، ن٘ا یتا لا دئی خیر یتی خدمت لا عرض بیاس کہ اگر یا نہ ن٘ا سی بلند بیا یودپی آواز پو بی اگر اثر چِک دنیای کھہ مہ سونگ زیرے نارے، آخرت لا دی بی اثر حتماً گوا یودپی۔ لہذا دِرِنگ یوم عالمی قدس مناسبت کھہ دنیا لا اور اقوام متحدہ لا ن٘ا بحیثیت مسلمان اور بحیثیت انسان یو ن٘ا سی کھوے سنہ لم لا تھون چُکت کہ کھدانگ لا دے وبائی امراض کُنی کھہ شا یودپو تھونگید، کھدانگ لا دے کورونی وجہ سے کھہ شا یودپو تھونگید، دیو لا شور شرابہ بید، دیو لا فنڈی بید، لیکن 1948 گن کھیرے 2021 تک تھونمن تک پو فلسطین نُو غریب کُن جس طرح نور بانگ ردبا ژوخ بیاسے، جس طرح حیوانات ردبا ژوخ بیاسے، درندگی کھہ ناموس کُنی حد کے حرمت بین چی، مقدسات کُن پامال بین چی، کھونگ کھہ ظلم و ستم گوین یود، لیکن دیو کھدانگ لا تھونگن مید۔ آیا کھیتی اقوام متحدہ عدالت پو یو اِنا، آیا کھیتی انصاف فراہم، یونائیٹڈ نیشن انصاف فراہم بیا یودپو یو اِنا؟ ن٘یا لا کھیتی کھہ دونُک سا امید میدپِن اور آئندہ او امید، آئندہ سا امید اونگچس چی مین، لیکن صرف اور صرف کھیتی سنہ لم لا کوت چُکپا فری ن٘یا دی کڑو زین یودپِن۔ و الا انشاءاللہ خدائے رب ذوالجلال سی، ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة ونجعلهم الوارثين، وارثین ارض، زمین و آسمان وارث اِن یودپی دے برگزیدہ ہستی اونگسے نہ انشاءاللہ تمام روئے زمین جس طرح ظلم و جوری کھہ گنگسے یودپا نہ ژوخپو، اسرائیل نہ امریکی ظلم کُن انشاءاللہ خدا سی امام زمانی ظہور پہ ذریعہ کھہ کھوتی کھہ پلٹائے بیاسے ظالم کُن نیست و نابود بیا یودپی وقت پو عنقریب انشاءاللہ اونگما یودپِن اور مظلوم کُنی حمایت بیا یودپی وقت عنقریب اونگما یودپِن۔ وما علينا إلا البلاغ المبين۔ پروردگارا، یری عزت و جلالت نہ زگغد دنیا نُو گا کُنی کھہ مظلوم چی یود زیرے نارے، ظالمی شکنجے نہ کھونگ آزاد بیوس یا اللہ، ظالمین کُن لا کھوتی کھہ کھونگ بیس کھونگ نیست و نابود گو چُک یا اللہ۔ پروردگارا، پروردگارا، مشکلات تھون کُن مشکلات کُن آسان گو چُک یا اللہ۔ پروردگارا، پریشان حال کُن پریشانی دور گو چُک یا اللہ۔ پروردگارا، پروردگارا، منجی عالم بشریت، صاحب عدل، خلیفۃ اللہ فی الارض، امام زمان عجل اللہ تعالی فرجہ الشریف ظہور نُو تعجیل بیاسے دنیا سکام یودپی توفیق شامل حال گو چُک یا اللہ۔ پروردگارا، شوخمے کھہ امام زمانی ظہور بیاسے نہ پروردگارا، دی مظلوم کُن سنِنگ کُن یانگ سی تھد کھن رگنگوے نُو گام یودپی توفیق شامل حال گو چُک یا اللہ۔ پروردگارا، ن٘ئی دی قلیل عبادت پو یری درگاہ لا قبول و منظور گو چُک یا اللہ۔ پروردگارا، ن٘ئی تمام عبادت کُنن ریا نہ سمعہ ینگ گرِم چُک یا اللہ۔ برحمتك يا أرحم الراحمين۔